درود برای همه بینندگان عزیز شبکه‌های اجتماعی رادیوی وطن، اونایی که ما را در فیسبوک می‌بینن، در اینستاگرام، در تیک توک و یا در یوتیوب. من دلیر ممالی هستم و حالی مهمون هستم در ناحیه کوشانیان ولایت ختلان، کلخوز فیضعلی سعیدوف، участковый شعبه چهارم و اولین مهمون ما در ویدیو پادکست هایی که از طرف اینترنیوس در دایره میدیا کمپ برای شما پیشنهاد میشن. برادرمون جمال‌الدین شریفوف چند سال دارین؟ 39 سال. 39 سال. خب مکتب میانه را کدام سال ختم کردین؟ مکتب میانه را سال 1998 ختم کردم. بعد از اون 3 سال مکتب میانه عالی خواندم. کجا؟ تیبی. دانشگاه تیبی. یعنی شما میتونید همچون همشیره تیپ شده کار کنید؟ برادری تیپ. بله. کار کردین؟ نه کار نکردم. بعد از اونجا کجا رفتید؟ چی شد تقدیر زندگیتون؟ چون با خدمت وطن رفتیم. 2 سال خدمت کردیم. 2001 اومد. در کدام؟ 2003. خشونهای سرحدی. خشونهای سرحدی. برای چی کار نکردین از روی دیپلمی که گرفتین؟ برای اون که معاش کم. خب فکر کنم که سال اول جنگ شهروندی بود دیگه، نو تموم شد. چقدر معاش برای شما معین کردن که کار نکردین؟ راستی همون وقت 70 تومان یا 80 تومان. 70 تومان. و شما اولین بار نان مهاجرت از کجا خوردین؟ کی در فکرتون آمد که باید مهاجر شوین؟ این ایده را کی آورد سر شما؟ کدام بچه دهاتون رفت پول زیاد آورد؟ چی شد؟ خیر راستی هم دهها که رفتن اومدن صاحب پول شدن، مثلا خانه‌هاشون آباد کردن. ما هم با همین فکر رفتیم. سال 2005 به شهر روسیه. سال 2007 اومد. 2005 رفتین؟ بله. از 98 تا 2005 زندگی کدام حساب میچرخید؟ زندگی از حساب مثلا شغل میکردیم. دهقانی. شما که دیدین دیگران زندگیشون رو تغییر دادن با پول مهاجرت، شما رفتین اومدین در زندگیتون چی تغییرات شد؟ اولا برپا کردیم. تمام مبلغ آورده را برای توی خرج کردیم؟ تمامش رو بله یکم مرتبه تمامش رو بعد رفتیم. بعد چند سال گشتیم. پول دیگه که جمع کردین برای چی صرف شد؟ خانه ساز کردیم. خانه ساز کردین؟ این خانه در دیگه جا؟ نه دیگه جا. این خانه در کی هست اینجا؟ این راسته میراثی از پدرم مونده. خانه میراثی پدر؟ بله. خانه خودتون دیگر جداست؟ نه این همه خانه ما مونده. خانه که راست کردین برای کی راست کردین خانه رو؟ برای تام ساز کردیم. اونا رو اونجا روان کردین شما خانه میراثی پدر گرفتین برای خودتون؟ یعنی مثال فکری پدرم بود. در همین مغز مردم ما چرا همیشه آمده است که ما باید مهاجرت را حتما مبلغش بیاریم و یک بار خرج کنیم؟ چرا ما اون تجارت اینجا برای خودمون نمیسازیم؟ وقتی که میریم میاییم از همون پولی که یک مغازه نمیکشیم، یک دکانچه، یک یخموز فروشی، نمیدونم آب فروشی، چرا این بله راستی میشود این کار کردن. نه که اول مثال کمبودی خانه را بود کردن در کار عبور کردن کار، بعد با دیگه طرف سن نفری که در تاجیکستان نیستن با مبلغی که معاشی که از اینجا میگیرن نمیتونن مسئله های داخلی خانوی ما را حل کرده ایستن و ما خودمون با پول می آورده تجارت شروع کنیم؟ بله میشه. من فرزندی کلانی من حال صنف 6 میخواند، حالی خورد است. مثلا کاری کلان کرده نمیتونم. گوییم که پولی زیاد یافته نمیتونه که درآمد خانه را مثلا چی خانه را کمبودی خانه را یک طرفه کنه. برای همین آذرش در دوش خمو. شما در انتظار اینکه فرزند کلانی بزرگ شود؟ متاسفانه اولین تصمیمتون اونم مهاجرت رو میکنه؟ نه او باید خانه. باید خانه. آرزوش چی است؟ آرزوش در قشونهای زود عمل خدمت کردن اول. خب خودش میخواد خدمت کنه؟ خودش میخواد. خب بعد نمیدونم اکوازی. شما از روی اختصاص کی شدن میخواستید؟ من از روی اختصاص دکتر شدن میخواستم. امروز چرا همچون طبیب شده کار نمیکنه؟ امروز که معاش از 70 تومان دیگه بالا رفت، به 700-800 رسید. بله بالا رفت، اما ما که مرد هستیم، مردها در شعبه مثال همشیره گفته کم کار میکنه. خب برادری تیب می‌نویسم، یک نامی خیلیش براد میگن شما. برادری تیب ترجمه درست شد بعد می‌کنید که بله یعنی خودتون در نالایق میدونید که با معاش شکوه دارین چی است؟ نه نالایق نه. او چه گویم
занҳо бисёр ки беморанд мо чӣ хел пеш занҳо вайро мисол тавбат кунем асос бояд занҳо бояд бошад барои зинаи баъдӣ дар соҳаи тиб хондан чӣ маъмуният шуд ки нахондед шумо донишгоҳ пул нарасид пул нарасид бале мисол аз як тараф танқиши хонада буд мисол кам буд ҳатто мисол хонада вазнин нашавда мисол ба муҳоҷират 2000 чанд омадед аз муҳоҷират 2007 як мор маротибаи дуюмтон кай буд сафари баъдитон сафари баъди ҳар сол дига баъд мерафтем охирон омаданатон тоҷикистон кай буд ва ба чӣ сабаб дига намеред шумо соли 2018 омадем баъд мисол пандемия сар шуд мисол коронавирус дига баъд нарафтем маҳкам яъне агар давраи пандемия намешуд covid-19 намешуд шумо мерафтем бо муҳоҷират мисол вазъиятро нигоҳ мекардем вазъияти хонагӣ мисол ҳозир вазъияти хона чӣ мегӯяд меред ё не ҳозир вазъияти хона не ҳозир рафтан наметавонем барои мо ки деҳқонӣ бисёр дорем мисол рафтан наметавонем яъне деҳқонӣ бояд ҷамъ кунед ё ки маблағтон дига овардестен агар рӯи рост бипурсем маблағи зиндагии хона рафтан мисол зиндагиро пеш бурдан ҳаст мисол сари либоси фарзандо мактабхона сари либос хӯрданӣ ҳамаи ҳамиҳо ҳаст агар гӯем ки ягон иморати мисол хона кона чидаги мисол нав кунем намешавад дар инҷа бо пуле ки аз инҷа меоед фақат рӯз пеш меравад рӯз пеш меравад рост пас шумо нияти рафтан дорем бо дар дилтон кадом вақти дига шо барои хонаи нав бунёд кардан буд мумкин ҳозир ҳеҷ гуфта наметавонем захира доред буҷа барои хонатон захира бале ҳаст намепурсем чӣ қадр вале ҳаст чӣ аз кадом ҳисоб ҳастин захираҳои шумо захира асос деҳқонӣ мекунем масалан чӣ масалан шолӣ мекорем як мисол агар мисол пеш хонада обшакорӣ дорем бале обшакорӣ ба сохтмон устошда кор мекунем чанд фарзанд соли 5 фарзанд барои ҳамин харҷи оилаи шумо ки як замон муҳоҷир будем ва ҳозир дар ватан ҳастем дар моҳ чӣ қадар мерасад хурду хӯрок пӯшок меҳмонӣ бемор ҳамаш ба ҳисоби миёна 1500 сомон мерасад 1500 кифоя вале ба фикрам ки дар беморхона то ҳама 1500 сомон маош метиҳанд дига не наметиҳанд агар 1500 сомон ба дипломтон маош бинед шумо мерен ҷои кор фақат ташхисгоҳда кор кардан мешавад тамом дигар шӯъбаҳода кор кардан намешавад аз 2018 омадем инҷа мондем дар масъалаи хӯрок меҳмондорӣ ва сару либос чӣ тағйирот аст 3 соле ки шумо 4 соле ки шумо инҷа иналака рости вақте дар муҳоҷират будам мисол чӣ хел гӯям сару либос мисол баъзе вақт мешуд ки қиматтарша мехаридан хушрӯтарша мехаридан хонагиҳо ё худатон не барои хона мисол худа фарзандон мисол вақти иҷаи бо мисол гуфтаи рӯзҳо ки эконом карда пула арзонтар бале зиндагие ки дар муҳоҷират доштен чӣ хел буд яъне чӣ хеле ки бачаҳо доим менависанд ки дар изтироб доим пулис моро пайгирӣ мекунад ҳуҷҷат мепурсад ину он бале вақте ки шаҳри мисол бегона ки рафте мисол ба муҳоҷират рафте қонун инҷо талаб мекунад ки мисол ҳуҷҷат кунем ҳуҷҷатгузорӣ ки накунем ҳамин мо дар мисол давлати худмо ки агар ҳуҷҷат надошта бошем шиноснома надорем моро мисол пайгирӣ мекунад ки мисол ҳамон вақтҳо ягон вақт хел ёди ватан бӯи ватан мегуфти кошки дар ватан мешудам ҳамин лаҳзаҳо хел чизо эҳсосо буд ё ки эҳсоси пушаймонӣ надоштед вақте ки пулис шуморо мехатид не полис ҳамчун мо одам аст муносибати дуруст мекардан шумо дуруст сухан дон забон шунадон тамом шумо забони русӣ роҳат балад бале хуб ин насле ки имрӯз муҳоҷират мерад мушкили забон дорад ино да шумо чӣ мегӯем бачаҳое ки баъд аз шумо меранд ҷавонтаро ҳам наслҳои мо аниқтараш хонанд ҳам забон шунадонанд тамом дигар ҳеҷ қимӣ надорад шумо ҳеҷ вақт намехоҳед ки бачаатон муҳоҷир шавад бале намехоҳам барои чӣ шумо ки аз нони муҳоҷират зиндагӣ пеш мебурдем як вақт бале аз он чи осон нест мисол муҳоҷират ҳам қиин аст мисол як рӯз аст кор мешавад як рӯз кор намешавад дар фикр бемонӣ омадем бояд кор кунем муҳоҷират чӣ ном дорем бор инҷа бем мумкин биё чӣ ном дори ҷони биё моҳина биё моҳинав чӣ хеле хуш инҷа биё дадаш россия мерафт шумо ёд мекардем ёд мекардед дадашо ҳоли дигар россия нарафтеса куртои хушрӯ намехарад мехара ҳозиам мороженое ҳар рӯз мехӯред зур ку
خدا بچه صنف چند میخونده؟ یل دارم سه میشم نمیروم کلانشا چیکارا میشه؟ چیکارا میشه کلانشا؟ معلما کدوم فن؟ زبان تو چه جونی من؟ زنده دوزنده پلی بسرعت کار میکنی بعد میخوای که با داداش راسیا بروم چی با؟ برای که تمام شده تو چی بگی جونی من؟ برام راسیا یا نه؟ من برام راسیا نرم چی با؟ اونجا میره پولی بسیار میاره نه؟ هر چی میخوره نه مایلش خیر کراکوت بکنیم خب بیننده از این یک لحظه صحبتی ما بود با فرزندای قهرمان و دادی در مورد محیط اطراف این دهه میخواستم فهمم که چقدر خوجگی داره دهه شما؟ دهه ما حدودی میانه 1000 oila زیاد 1000 oila تقریبا هر oila یک تا دو مهاجر داره نه یا نه ممکن هم خلاص شاید یک oila دو تا داره شاید یک oila نداره همین خیلی هادی بچه‌ها در این 2 سال پاندمی چیکار کردی بند شدن اینجا راه بسته شد دیگه نتونستن رفتن زندگیشون نکردن سو پیش رفت از حساب دهقانی ساختمان ولی بعد شهرها میبرم مثلا برای چیکار شهر دوشنبه در ساختمان بسیار رفتم دوشنبه بسیار میرفتم کار میکردم در وطن کار میکردم بله دوی مسئله که ما صحبت شما روشن شده است برای من یعنی اکثرا یا دهقانی میکنن یا استا بله یعنی دیپلم هایی که بچهای ما میگیرن قیمتش پست است معاش اونها پست است یا که مردم اینجا به اختصاصن که در جاهای دولتی در کارخانه دولتی کار نمیکنن نه کارخانه دولتی هم کار میکنن مثلا معلم خواندگی اینستیتوت معلم کار میکنن مهاجر بچه‌ها را در نظر دارم مهاجر بچه‌هاش نه خواهش خشونت ما برو چی گفتم میتونی مثلا درباره شالیکاریتون گفتیم چند سوتیق زمین شالی داره شما 70 سوتیق از خودتون است که خوجگی دهقانی از چقدر است نه خدمت همین سال اولی سال در مثال اجاره میگیرین اجاره میگیریم شما زمین همینجا درآمد در سال چقدر میره برای شما همون خوجگی دهقانیتون همون اجاره که میگیرین زمین مثال اگر بگیم که 4000 تومان رصد کنم مثال چه 10000 زیادتر میشه آبشیش 10-12 یک دو برابر زیاد من پول میگیرم 2 برابر زیاد از حساب زمینای آبچکاری که نزدیک حوالی دارین چقدر فایده میبینین حساب کردین نگم اساس این زمینای نزدیک حوالگی برای خوردن خونه میشه برای خرج خونه خرج خونه میشه برای استوگیاتون که وقت میوین و چقدر درآمد میگیرین از اونجا اونجا مثلا مسئولیت میکنیم مثلا خونه را فوندامنت ساز کرده تا بالاش مثلا فوندامنتش جدا غشتش جدا بومش جدا از چرا من حساب کردم که در سال اگر 10 و 12 4 و 12 نشه 8000 تومان اگر از زمین شالیتون درآمد شود اینجا برای خرج داخلی خانه‌تون میرسه و پول استوگی که میوید برای کجا صرف میشه در زندگی برای سر و لباس چه که مثلا ای مغازه میخریم قرضدار نیستین ای مغازه نه ای مغازه نه میشه وقتی میشه که قرضدار میشیم وقتی میشه با مثلا خدای نکرده خوب انسانیت از مرگ و بیماری و این چیزا داد چقدر از خرجتون از کجا میوین بعد شالی گرفتیم مثلا شالی را کوردیم گرفتیم در نمیفروشیم ما را تو دو قبچه شالی را میبریم میفروشیم 50 کیلو برنج میشه میبریم میفروشیم 350 تومان کارمون بود شالی را ذخیره کرده میمونه ذخیره میشه اینجا من دیدم که شما با چی هم دارین لیمونار نمیگن لیمونخانه چه کار نمیفرمونین شما کنش دیگه تمام سالش رفته دیگه برای از نو کار فرمان من بدونم که خیلی پروژه مبلغ در کار نه پروژه از دهخانو را دستگیری میکنه خیلی برنامه را شما جمع گیر نمیکنید نه نمیشه نه مثلا بچه‌ای که میگن که به پول مهاجرت نمیشه اینجا زندگی کردن اونا را چه شما 3 سال اینجا زندگی دارین میشه زندگی کردن میشه بله میشه فقط خرج کمتر میکنین بله مثال زمستان ما هم مثال دهات کار کم بود کار نبود بگیم ما برادر شهر دوشنبه رفتیم کار کردیم استوری بله چوروا هم داره اینجا چوروا یا سر چوروا داره کم نیست بس دکم بله چوروای کلان شخ داره چوروای کلان شیر میته بله شیر خاطر شیرش نگاه میکنه این پرنده مرغ و این چیزا چی نگاه نه اگه گزارش در چی هست در پلان هست ولی
که اومد؟ این فرزند خورده. چی نام داره؟ این سعید احمد. سعید احمد چند سالشه؟ این نصیب کردگی باشه سنتیابر بوده 2 سالش. اینا نیتی چیکار کردن داره؟ این نیتی نقشه ای همون حبیب جوش گرفتنیه. ای بله. یک چند وقتی اخیر همین خیلی بود یک چند سال پیش متاسفانه البته وقتی که در مکتب بچه‌ها را میپرسید چیکارا میشین میگفتن رسیان. بله اصلا خودی چه خیلی است؟ خودی بسیار خوندشتن. دانشگاه خوندشتن. دانششون بالا نسبت پیشتر در 10 سال‌های پیش یعنی 10 سال آخر 5 سال آخر کودک‌ها رو خوندنشون خیلی خوب شده. بچه‌ای که علمشون خوب وقتی که بچه‌شون مکتب رفتن میبیان روزینشون از مکتب بله روزی درس میتخشون از درس میتن راستی یک هفته دا 2 بار روزنامه رو تفتیش میکنیم 2 بار 3 بار بیا یک چی تصور میکنیم برای شما یک دعوتنامه میاد که امروز هزارها متاسفانه شهروند تاجیکستان 2 شهروندی گرفته است یا برای زندگی دائمی روسیه میره برای شما هم خیلی شانس میشه مهاجرت فرق ندارد روسیه آمریکا آلمان ژاپن هر جای دیگه که زیادتر تاجیک‌ها اینجا رفتید شما چی اختیار میکنید میرید من اساس مثال چه بگم حجت 2 طرفه هم نمیگیرم 3 طرفش هم نمیگیرم همین من شهروند تاجیکستان هستم اگر مجبور شوم و برم برای کار برای پول کار کنم میرم این خیلی بگوی که برم پاسپورت بگیرم در آینده مونم اونجا خیلی فکر نیست برای چی زندگی دائمی بهتر خانه‌های تازه‌تر و آبادتر ماشین کار و فر سلامتی وقت خوش در وطن خود خودمون بهترین وطن است مهاجرت گشتیم مثلا در همین روسیه راستی وقتایی میشه که ماه 80 هفته نمیدیدی روشنی هست نه که نوری هفته دیگه حرفی آخرتون برای صحبت امروز شما کی نیتی به مهاجرت رفتن دارین که در وطن ماندن نیتون نیت حوزی به قریبی فکری رفتن نداره با نزدیکی رفتن این راه باز شده است دیگه نمیره راه باز شده است نرخ در هوا گیجو میره نرخ ارزون شو مثلا اگر مجبور نشیم اونجا نیستیم نمیریم خب بیننده عزیزی که این صحبت ما را شما تماشا کردیم امیدوارم از صحبتی بیش از 20 دقیقه‌ای که با قهرمان امروزه برنامه داشتیم برداشت برای خودتون کردید تا سلسله صحبت‌های بعدی ما در شبکه‌های اجتماعی رادیو وطن بمونه در فیسبوک اینستاگرام تیک تاک و یوتیوب ما را پیگیری کنید خودتون احتیاط کنید بدرود جان رحمت زنده شو برای قبولتون برای مهمانداریتون برای وقتتون جلو کردن